اکثر میں ہمیں والا کار دھرنے دے والا۔ ہنی پتہ نوکی ہمشے کاروبار بنائی شروع بیگے۔ بلے مترس، اللہ دات ہے، اللہ روز دات ہے۔ بھروسہ چی بن یعنی چار روچ ہے، ہاں، چار روچ ہے، نہیں، ماتلے یا کار ہے۔ بلے در کے یعنی وہ فاصلے نہیں نا۔ ہاں جی، ہاں۔ سک گرم ہے قسم ہے۔ ماشا گوشتن تے آپ لکے سر نشتن تے بہتر ہے۔ اڑے ہمیں کم لیندے چل۔ ادا کان تھا ہو۔ ادا کان تھا۔ چار ادا چی۔ ہاں۔ سک گرم ہے۔ کہ ول میں اے سادیں گوشی زنگ نے جب پیسر ہر دم زنگ آتکا، بیا پلان کارا انجام دے، بیا پلان کارا انجام دے، بیا کچکاری انجام دے، بیا کاشکاری انجام دے۔ مترس بلے۔ اللہ تعالی دات ہے۔ یعنی پتہ زور ہے نا، صوبہ ہو بعد، بعد نشتے ہیں نا۔ صوبہ تو واب کپتے ہیں، تو ہر ٹائم بلے تو سر پچے واب کپتے ہیں، ماشا کار ٹائم تو بات بیان کارا دگے۔ تو ہم واب کپتے ہیں سر۔ بلے شر من ترا گوشتا من پاک ہے نا۔ گڑا ما ہم ترا گوشتا من پاک ہے۔ وت واب کپت من گوشی۔ بلے شر ہے، استاد کار کے؟ تو ہے۔ گڑا من ترا نہ گوشتا من پاک۔ انی دیتا چطور؟ بس اللہ خیر کن۔ اے تے متری ماشینی چیز ہے۔ ہاں، وابا گپتے۔ واب نہیں کاس نہیں۔ السلام علیکم، پارٹی چے حال ہے؟ وعلیکم السلام۔ جان برادر۔ ارے پارٹی ما کارگری دمبے ہاں۔ اچھا، وہی کارگر۔ بس بل موا حل لکھا۔ حل لکھا، حل لکھا۔ ہاں برادر، ما ہستیں دگہ۔ مشکل نہیں، کچھ چکارے۔ من گچکار لوٹی۔ فقط گچکاری؟ ہاں۔ مشکل نہیں، انجام دے ہو۔ ہاں؟ ہاں، شر گڑا۔ وسیلے گون شمارا گڑا؟ وسیلے؟ وسیلے مارا گون ہے۔ ہاں، ہاں۔ شر گڑا ما، گڑا منی پشتا بیا ہے۔ ادا ہم تو نزدیک ہیں۔ مشکل نہیں۔ برے، برے۔ آؤ، برے، برے، برے۔ بیا، بیا، بیا۔ بیا جلدی جا۔ بیا، ہاں، بیا۔ برادر، کجا ہے؟ اش، اش، اش۔ اش؟ ہاں، بیا، بیا۔ مشکل نہیں۔ بیا، بیا، بیا۔ بیا۔ بیا، بیا، بیا۔ برے، برے، برے۔ برے، برے، تو ارے، لو۔ آئی گئے۔ یا اللہ۔ بیا، بیا۔ بیا تو کا بیا۔ بیا تو کا بیا۔ برادر، کجا ما بریں کار ہے تو؟ ہاں، کجا بریں؟ یہ لحظہ، یہ لحظہ۔ عدنان جان؟ بیا بابا۔ بیا بابا ادا۔ عدنان، تو شا گندگے؟ ہاں۔ ایک کارگر ہاں۔ واجہ، تو چچو کلاس وانتا؟ من ہشت کلاس وانتا۔ ہشت کلاس وانتا؟ ہاں۔ ہشت کلاس وانتا۔ او، بس ہمیچو دگہ دیما دگہ نہ، دگہ ہما اردی چے دگہ بول من پت کرا ما تو کارگری سکے تاہان نہیں دگہ کارگری دگہ ہشت کلاس دیما من پتا استا آ زمان کہ وانگ باز زامے نہ بیتا۔ اچھا۔ انچو مارا آرتا ہمیں جست واسطہ۔ ہے نا؟ یا لحظہ، عدنان جان، ما اے پمیشکا آرتگ کہ ترا پیش دارگ ءِ واسطہ کہ اے چر چہ وتی وانگ ویل داتا، یعنی کارگری کنگا، چہ ما کسانی چہ اے جاہ رستگ۔ ما بلوٹے تو وانگ ویل مدے، تو وانگ ادامہ بدے۔ ما بلوٹے تو وانگ کہ تمام کنے، مہندس بہ بیے، معلم بہ بیے، دکتر بہ بیے۔ ما نلوٹے تو کارگری بہ بیے بابا۔ ما پمیشکا ترا اے آورتگاں ادا کہ ترا پیش دارین انشان۔ اش۔ بابا، منا کتاب درس، منا وش نہ بہ، بلکہ ہمے کار کتاب درس چے رسی، فقط ہر روز کہ نہ کلاس توکا نند، معلم دپا چار۔ بابا، معلم دپا ہبر نہ، بابا جان، اے چے ہبر تو کنگے؟ اے شر ہبر نہ۔ سر، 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 واجہ تی چوک کے تی دل نہ لوٹی وانگا، درست ہے؟ بابا جان، تو پچے تی دل نہ لوٹی؟ من ہمشی بگوش۔ من دل لوٹی ما مرا کار بکناں، اے پول در بگیجاں وتی تو بلوٹے مثل بقیہ کارگری و پول در گیجگ واسطہ، وتی واسطہ لوگ بزیرے، ماشین بزیرے، درست ہے؟ تی مقصد ہمیش ہے۔ اے من زاناں مردمای عادی شان ذہن دینت بابا جان۔ تو نزانے رندا انی تو روئے کارگری دنبا، کار دنبا، تو مزن بے تو نزانے چی مشکلات تی سر کیتے۔ بلے اگر بوانے، من زاناں چی مشکلات، چی مسائل تی ذہن توکا، چی زندگی توکا کیتے۔ وانگ شر چیزے، تی پت ترا شر گوشگیں، برو بوان۔ مئے دابا تو کارگری مت، تو صحیح ہے، تی پت یہ ساعت تارتا کارگر رندا ما یہ ساعت نشتگیں خیابان سر تاکہ ساعت گیش کول شیگا۔ ما نشتگیں فقط آتکا مار در گپتا۔ ما کار رند ہے نہیں۔ یعنی من نزانت کہ مارا ہر نصیحت، مار نصیحت تو واقعا پکا کارا آرتا۔ واجہ نصیحت ہے۔ اپنی ما آتک ما وتی چوکا پیش داتنا کہ ما حیران تا بیزار تا چے بکناں، واقعا ما بھی شما وقت ببخشے۔ ببخشے واجہ، منا باز ببخشے۔ ما فقط ہمینچو وقت کہ ما وتی چوکا نوں پیش داریناں کہ بابا اے عاقبت ہے کار ہے۔ ما بلوچ وانگ ءَ ادامہ بداں، ما چے بکناں؟ ما پت چے بکنت؟ شما وت بگش، واقعا حق بدے۔ نہ، ترا چے بکنت؟ حق ہست۔ پت منو کہ چوک شر ببیاں۔ من زاناں ترا حق ہست۔ پتا حق ہست۔ ترا رودیں تا چہ اردی ءَ تر قول معروف تائی جا رسیں تا اشی ءَ امید ہست کہ تو یہ جائے برسے۔ ہنی ٹیکنالوجی چو دیما روگیں، باید برو سواد نیمگا، باید برو درسان نیمگا، باید برو کتاب نیمگا۔ باندا تو جامعہ توکا درد ورے۔ ما کہ پیر بیتے، تی پت پیر بیتے، اے پیر بیتے کہ روتے۔ ہمے کہ تو درد ورے دا۔ ادا دیگہ ما ایشے۔ گندگا ریش اسپیت، ما اسپیت۔ دیگہ مئے ذہن نکشی، ما باید کار بکنیں، چوکان لاپا در بگیجے۔ بلے شما آیندہ دارے، شما تونے۔ وان بابا، پتا ہبرا زیر۔ انی در میا چہ وانگا، انی وانگا چہ در میا، برو وان، وانگ انچیں وشیں چیزے، وانگ لذت تو انی نگندے۔ تو روئے کلاس 10، 11، 12، دانشگاہ رو لذت اود گندے کہ چیزا جدید ما یاد گرگا۔ سمجھگے؟ وانگ ترا رشد دا۔ ہاں، چے گوشے بابا، نشارے بابا، تو قبول کنے نی؟ بابا، من ببخش کہ ما باز کہ گونا بے ادبی اے ہبر کتا، وہ من درسا وانا، منا ببخش۔ شر بابا، شر۔ آفرین، آفرین۔ شما بھی واجہ ببخش، ما شما وقت گپتیں، وقت سلامت بے، ما نصیحت بکناں۔ ما پگا ہمیں کو چوکا کم شمان پچ کنا پیش دارنا۔ باز ہم ببخش واجہ۔ نہ، شر ہے، شر ہے۔ ما البتہ ما آتکہ نیت کار ہے، بلے ما وقت اے چیز دی، ما وقت اے چیز دی، یعنی ما وت متاثر بیتے، یعنی ما چونے ناراض، ناراض برے نہ تو مارا ہلکی آتا، بلے اے کار خوب ما شریک بیتے۔ اللہ ترا خیر بدے، اللہ انشاءاللہ تی چوکا سبز و آباد بکن، انشاءاللہ کہ در ادامہ زندگی سبز و آباد بباتے۔ خب دوستاں، واجہاں، بانکاں، ہمیشیں فلم میں شما چارے۔ فلم ءِ مقصد اش کہ چکاں لہتے ہستن کہ ہنی ہبر نزیرن، شما نوانیں، درس نزاناں، بقول معروف ما رہنا کار کنے، کارگری کنے، پول درگیجیں، بقول معروف ہنی ما اے چیزا بزیریں، آ چیزا بزیریں، اشیا اے موتر زورتا، آیا اے موتر زورتا، من ہم لوٹ اشیا بزیراں، ہاں وتی پولا کارگری ءَ۔ ہنی درستیں گرانی آتکا، تورم آتکا، بلے چی وانگ وشیں چیزے، وانگ ءِ پشتا باز وشیں چیز ہستے۔ سعی کنے وتی چکاں لوگاں توکا تعلیم بدے، درس بدے، بقول معروف تشویق کنے پہ وانگ ءَ، پہ درس ءَ کہ اے باندا مئے تو شمئے دیما مہ اوشتی آؤ من نہ واناں درس ءَ۔ سعی کنے وتی چکاں درس تعلیم بدے۔ فلم ءِ موضوع ہمیش کہ اسحاق جان ءَ گوشت۔ و دگہ مئے کانال ءَ مئے کانال ءَ حتمنی، کسانے کہ سبسکرائب نہ کتہ، سبسکرائب بکنے، زنگولہ ءَ بجنے، لائک ہم بدے، کامنٹ ہم وشیں بدے، لائک بدے۔ لائک بدے۔ لائک جنگا مئے ہم ویڈیو رو بہت گیشتر مردم پیش دارنے بیتے نا۔ امید جان دست سر مکن، ہمیشہ مئے فلمان توکا اور امید دست سر مکن۔ عدنان بھی تشکر کہ آپ مچ فلم توکا مئے اور بیت۔ ہاں۔ اور دگہ نظر بدے کہ عدنان بازیگری چطور ہے۔ انشاءاللہ دیما چہ باز استفادہ کنے۔ ہاں، آخری گپ چی ورا؟ مش میں سئے، دو، یک، دیدگان فیلم۔